قلت في التسعينات في لي زاني دو سون في الوقت وين كانوا الجزائريين يموتوا اون غرو اون ديتاي بالالاف، وفي الوقت وين كانوا لي جينيرو الالجيريان s'enrichissaient en millions de dollars et plus tard en centaines de millions de dollars. داروا ان سيناريو باش يفرقوا الجزائريين يعني بدرجه، يعني يزون تو في الناس في لي زاني هادوك. كاين ان كلون دو دي ار اس، مش دي ار اس كل على كل حال، ان كلون اللي كان يعاون في لي زيفانجيليك امريكان نوتامون باش يدخلوا المسيحيه في القبائل. كانوا لدرجه وين لي بيبل يجيو بلي كونتينر، لي بيبل les CD ou les DVD la propagande évangélique كانوا يجيو par le port d'Alger ويعقبوا كما يقولوا par le pont des généraux، يعقبوا مع السلعه تاع الجنرالات ما يتفتشوش، ويديوهم للجبل ويسكورتيهم باش يوزعوهم على لي بوبولاسيون. Et puis plus tard ça a été la même chose dans l'ouest du pays, au sud constantinois. وكيف نعرفوا يعني باللي هذا الشيء هذا كاين منه، يعني باللي كانوا يعاونوهم. سي تري سامبل. تحكموا مثلا ليغليز كاثوليك، الناس اللي اولا لي كاثوليك اللي ما يحاولوش يدخلوا الجزائريين، يخرجوهم من الاسلام ويدخلوهم في المسيحيه، ما يحاولوش. كونترير، كي تجي انت باش تقول لهم انا حبيت ندخل المسيحيه يدير لك اكزامان باش يعرفك باللي راك جاي من نيتك ومش باش تجيب فيزا ولا مش باش كذا وكذا، ويحاول يقول لك واحد في الدين تاعك ولا واش يخصك وكذا وكذا. Alors que في l'église évangélique c'est l'inverse. Tous حتى يمدوا صوار دي propose des visas, ils proposent des aides, des assistances. C'est une véritable corruption pour débaucher les gens de leur religion originelle et les embrigader. Les embrigader plutôt que de les convertir justement. Eh ben, كيف نعرفوا les catholiques اللي pourtant خاطئهم ماتوا أكثر من 20 واحد entre les pères blancs, les curés, les prêtres, ماتوا واحد 20 منهم حتى l'archevêque d'Oran, monseigneur Claverie في السنين هذوك. alors que les évangéliques اللي بالعكس يتاكيو الاسلام ويتاكيو الاسلام de façon ouverte. Il n'y a qu'à voir leur forum، يعني الرسول صلى الله عليه وسلم comment il le traite. ما ماتش منهم واحد، ما تعداوش على واحد. بورتون يطلعوا للجبال المشتات الدواور، ils vont partout، ils n'ont jamais été inquiétés. هذه يعني تدل باللي هاد الناس هذا ما يجي بروتيجي. ولو حنا ماناش نقولوا باللي لازم يموتوا، بالعكس شديد. attention, il faut faire très très attention. Il faut surtout pas tomber dans le piège de la violence. Parce que الناس قاعدين يقولوا احنا nous sommes une minorité persécutée, on est en train de nous tuer, on est en train de يحبوا يولوا des martyrs de la religion. Il faut faire très attention. Au contraire, il faut les laisser. اللي يحب يتبعهم الله يسهل عليه. حنا واش il faut pas aller à contre-courant de l'histoire. Il faut laisser faire. وتكون يعني تكون une véritable tolérance à l'égard de tout le monde, même si on n'est pas d'accord. même حتى إذا نعرفوا الأغراض نتاعهم، ما نخليهمش يجيوني من أمريكا مثلا باش يدير لي ليفانجيليزاسيون، ولا من سويسرا، ما نخليهش. parce que je veux pas qu'ils profitent de la faiblesse des gens et de la crise qui sévit dans le pays. ولكن إذا جزائري يحاول يخرج من الدين، أنا شخصيا je pense que faut pas l'en empêcher. هذيك تاع كيما يقولوا الناس يفتيوا فيها على كل تاع يقولوا باللي الدين، يقولوا اما المرتدون فاقتلوهم ولا فقاتلوهم. جو نسي با، ما نعرفش انا الشيء على كل حال، دونك ما نحبش نهضر عليه. ولكن انا نظن باللي لازم تكون ان توليرونس. المسلمين اللي راهم قويين صح ويامنوا في الدين نتاعهم وفي القوه نتاعهم وباللي راهم في بلادهم. Il faut laisser les gens choisir leur foi et agir selon leur conscience. هذه هي donc voilà. يعني حبيت نأكد برك باللي l'évangélisation en Algérie il y a beaucoup à dire. كاين حوايج بزاف اللي باقيه في الغموض. هذه هي. شكرا.